صلى طبيعي. وري وجهك عاد. نحب نوري ايدي انت طبعا. تفهم بالبرشة طرق. أبو. آه لا وقت يتحط بفركات وقت يتحط لا للعنف لا كذا وطرقوا بال ليك هذه وقت معقول متى يتحط حل لوحدك هاو. حل. اي لا ما لا نحكي على لا on peut dire derrière on en a plus besoin on en a pas besoin c'est tout il y a pas besoin nous sommes à entre guillemets une juridiction etc à soit disant charaï il faut former ben les trucs publics il faut faire très attention ما نتكلموا في الواحد نتكلموا في ناس أخرين اللي ربما متفاهمين شنو هي الدور بتاع حماية الثورة هذه احنا لازم نفهموا ونربطوها بالعنف اللي قاعدين يمارسوا فيه لا خاطر انت تتكلم مع ناس اللي مقتنعين شاك فوا كون ايسي دو ميناجي انتر كيمي اون بارتي لا لا سي با فور ميناجي C'est pour mieux expliquer. Mais, et tu parles pas. On est dans le non, écoute, tu ne peux pas faire un truc uniquement contre. Je mets un mot. Est-ce que l'opinion publique est contre pour la violence pour les salaires, ça c'est pas bien. C'est pareil. Thank you.
La paix. هاي آه الجبهة الشعبية ودي جبهة شعبية ولا غيرها. ربي على الجبهة الشعبية. يا ترو دوم. عجب. ترو بي دو فام. اه ايل فون فيني جو بونس. 11 مثل ما قاموش. اهلا. Je suis. Marie.